الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وآله الطيبين الطاهرين المعصومين واللعنة على أعدائهم أجمعين. قال إمام حسين عليه ألاف تحية والثناء: إني أحب دارا تكون بها सकीनत व रुबाब। अज़दरान मजलूम करबला दुआरे बीबी डेरो कदरमनो अशिकानो इतासो हर वो कदम कदम तम सलाम वी कुम इश्के कुम मिने के नंतासो रटोल शुवी होए। यकीनन अरा गुस्ताखे आले मोहम्मद चाहो कुमा गुस्ताही करी रे खपल कुम खबसात खयल रे अगद इमाम खुमैनी गुंदे के अजीम हस्ते शान के गुस्ताखी करी दे। जब दुनिया मुसलमानों तदाए ननूरे से बांधे कचेरे दुनिया के आलम इस्लाम इज्जत के रे आलम इस्लाम इस्तिकबार ओ तागूत उदे इस्लाम देखनो मुकाबिल के इज्जत के रे नन उरे जबान दे कुम इज्जत इस्लाम ता कुम इज्जत मुसलमान ता वे करे दे अगर नन उरे जबान दे इमाम खुमैनी वे करे रे या ब्याद गुस्ताखी अगे हस्ती पशान की करी दे तब इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह माने तब इमाम शाफिई माने तद इमाम मालिक माने तद इमाम हम्बल माने तद चलो इमामान माने याद वाला मुसलमान आप कसम दमा तो खुदा दे का करबला के द अंदगे वड़ी बीबी अगम मंड नवे कचेरे शाम ओकोफी सफार दगे वड़ी बीबी नवे करे नन पद इमाम अबू हनीफा इमाम न जोड़े दो इमाम मालिक पद इमाम न जोड़े दो दगा दीन दगा इस्लाम दगा तकबीर दगा अज़ान दगा अलमूद पद नन नो तो शान के गुस्ताखी गए दोस्तानो गुस्ताखी पर जाए कि कुम शान की शिविर है खजब दरे गुस्ताख है कुम बैकग्राउंड दस्तब हम इशारा वकुम इंतजामिया तो हम इशारा वकुम बड़े जो वकिया वशवा तो में मुजामत करे दे अजहर से कौम दाहो मकतुलो सरसों के इजहार वशो खजब इंतजामिया पख्तना वकुम तो शे वकड़ू दरतैनता दर हालाता से किसावत वरसेदा जैसे होनेवी से इताकुम किरदार वो अहावर के मुअस्सिर भी बहैसियत कौम में मुजामत वशो तावीले बहैसियत कौम दोबारा वापस रवा खुस्तो बार बार दे रहलू इता दफ्तर दमु दे रहलू बरगेट दे रहू डीसी दफ्तर दे रहू डीपीओ दफ्तर दे रहू तो मुजामत शवे दे कातिल तजान वरसवा तो बहैसियत कौम तो शे वगड़ू तो कौन तो वापस रवा खुस्तो इता अंदाना हरकत सकनातु सदहु लेके खबीस ता मुकामिल उशवा नारे हैदरी या तो तमुइला तो दायरा बतांगा का बकुमा न मना कार तो शुरू करे रे तो खुद दबे तो वो दावे तो बीबी शान के गुस्ताखी शिवी दे वो खबर तो मफसूलियों की गिना दायवा मंसूबा दे दोस्तानो दायो चैनल दे दायो लाभी दे सदा बताए कि बिया होड़ीदा चाहलात 2007 बोतल लेकी दायो चैनल दे खुजो चूंकि इंतजामिया जिम्मेदार भी तो दगे अलग अमनियात इंतजामिया जिम्मेदार भी तो खपलो हरकत सकनातो मुझे तो हुआ कि दायरा रतांग का चौबों ने तो शाकते माता हुआ जेन इन्वेस्टिगेशन तक गेना होता तो से शुरू करलू पलियारों के तो बाजारों के तो दुकानों के हर को तो मान दो कवल तो अगता जमीना फराम करे तो होशियारो माहो बहैसियत कौम में मुजामत करे हो दोस्तानो कचेरे दम मलऊन दावा कुमा गुस्ताखी दे कयो फर्द भी
خصت ببری که بزرگ سوایم در انتظامیه آل پاکستان حکمران ہوتا تو خپل ذمہ داری تخبر ذمہ داری انجام کا نورا قوم دغه کوم د حسین مولا عزادار دی کوم دواری دی اشکان دی تخبر ذمہ داری باندې د خپلږي زه خپل ذمہ داری کوم زه خپل کوم وظیفه دی هغه باندې عمل کوم خو ته په حیثیت حاکم تخبر وظیفه باندې عمل وکړه دوستانو دا یو لاپی دی دا یو سوچ سمجھ منصوبے سره دا بیانات دي زه از حیث قوم د اهل سنت زنا امورونه دي هغه بیانات راغلي دي که هغه کې شاهنواز مولانا دی هغه بیان راغلی دی زه د هغه تجلیل کوم هغه خو بیان درکړی دی او نور علماونه هم همدا اصیل کوم که غواړې دغې خطې کې مور ونه لګېږي پکار دی خپل مثبت کردار ادا کا خو زه به بیا داسې وایم چې که چېرې د دغه ملعون چې هغه منګل قبیلې سره تعلق لري یاد ولره که چېرې دا اتا قبیلې اواز وي البته زه دا فکر نه کوم خو که چېرې اتا د قبیلې اواز وي قسم زما په خدای دی داسې داس درته وښیم چې تر قیامته پورې نسلونو ته به یاد نعرې تکبیر هغه صاحب لږه دا مه وکړي داسې نارې مو مخکې هغه ته وویله چې داسې نارې ولګوه چې دنیا کونې کونې ته یې تا ورسېږي نعرې تکبیر نعرې رسالت نعرې حیدري عزادارو ما د بعد به هم خبرې کېږي که زه حکمرانو ته یم چې د کوم مسایل روان دي مو درته اول نه وویله چې قسم مسایل مو ته نه غواړو څه حل شي خو ورځې نه بلې ورځې یوه واقعه ورکې راجوړېږي ته دا سوچ ونه کړې چې دغه قوم هېڅ نه دی خبر مو به حیثیت قوم د دغې خبرې او سره دې نه مخکې کوم قتل شوی دی باقاعده لګیا یو د دې پوره محرکات دي هغه باندې قوم به حیثیت قوم ورباندې سوچ مه کړی دی د حیثیت قوم دې لټوو که چېرې ته په دغو بهانو باندې اما حقوقو منځه رکاوټ جوړېږي یاد ولره ته انتظامیه خدای ته بیا یې وځای کې خوان کې پاتې شي ته انتظامیه ما ته دا تا جوابدeh یې تا نه مخکې کوم حکمران دی هغه راته جوابدeh دی که هغه وزیر اعظم دی که هغه GHQ دی دا ټول قوم ته جوابدeh دی ویلې دغو حقوقو ته دغو قوم اواز ته غوږ نشي چولی نعرې حیدري دوستانو مو تاسو به اهل بیتو سره مینه دی که کوم قدم اوچتېږي من حیث القوم به اوچتېږي لکه څنګه نن دغه شیطانو سمندر راوتی دی دا به من حیث القوم مخته به هم قدم اوچتېږي من حیث القوم به دغو حالاتو کې فیصله کېږي زه به خپلو سوشل اکټیویسټو ته داسې وایم چې چا هم د اهل سنت مقدساتو توهین کړی دی غلط کاری کړی دی موږ هغه مزاحمت کوو نه چونکې موږ ته خپله فکر خپل مذهب د یوه مذهب توهین هم اجازت نه راکوي چا هم کړی دی موږ هغه مزاحمت کوو هغه کوم کسان دي چې هغه داسې کردار ادا کوي یاد ولره هغه هم دغه اور بلولې کې خپله سهمیه ادا کوي زه از حیث القوم ابو خلکو ته یم چې هرګز داسې بیان ویر نه کړې چې هغه بیان د قوم ته قابل قبول نه وي یو صلوات ورته محمد و آل محمد باندې